السلام عليكم ورحمة الله تعالى أعزائي التلاميذ والتلميذات، مرحبا بكم مجددا في قناة ميلود ألفا للفيزياء والكيمياء. إذا بالنسبة للفيديو الثاني اللي هو يحتوي على ملخص بسيط لمجزوءة الكهرباء بعنوان كيف أحضر الامتحان الجهوي لمادة الفيزياء والكيمياء. إذا بالنسبة للعناوين اللي هما للدروس التي رأيناها في الدورة الثانية اللي هي كانت عندنا لا ريزيستانس إلكتريك، لا بويسونس إلكتريك اي إنرجي إلكتريك. إذا دابا غادي نشوفوا العناصر الأساسية اللي خاصنا نعرفوها في هاد الإلكتريسيتي pour simplifier des tâches. Alors, rappelle les grandeurs physiques pour l'électricité. إذا هادو هما les grandeurs importants خاصنا نعرفوهم في l'électricité. Alors, la tension U est mesurée par le voltmètre monté en dérivation avec l'appareil sans unité et volt. إذا هذا واحد الجراندور فيزيك اللي كنعرفو الكتريسيتي هو لا طونسيون اللي كتحسب بالفولتمتر اللي كيتركب لينا اون ديريفاسيون افيك لاباراي. l'unité internationale ديال لا طونسيون هي الفولت. l'intensité du courant électrique est mesurée par l'ampère-mètre et montrée en série dans le circuit sans unité et l'ampère. إذا بالنسبة للانتونسيتي اللي كتحسبوها بواحد لاباراي إلكتريك كنسموه l'ampère-mètre، il est monté en série dans le circuit sans unité كتكون بالأمبير. Alors اللي خاصني نعرف انايا في هاد لابارتي هي لا لوا دوم. كيسكو صافي لا لوا دوم U est égal R fois I. دونك هذا هو لا لوا دوم. شنو هي U؟ هي لا طونسيون électrique V en V et l'intensité électrique en A. Et R, c'est la résistance électrique d'un conducteur ohmique qui est بالohm. Et on peut écrire R est égal U sur E et E est égal U sur E. هادو اللي بغيت نقلب على E ولا بغيت نقلب على R à partir de la relation précédente. Alors, exercice d'application. Donc, quelle est l'intensité du courant qui traverse un conducteur ohmique de résistance R est égal à 400 ohms sous une tension de 40 volts en ampères et milliampères. يعني شحال كتساوينا لانتونسيتي ديال اللي كيترافيرس اللي كيدوز من واحد الكونديكتور اوميك اللي عنده واحد لا ريزيستانس 400 اوم وكنشغلوه تحت التوتر ديال 40 فولت بالامبير et milliampères. Alors, la solution, on applique E est égal U sur E. puisque حنا كنقلبوا على E, إذا غنابليكي لا غولاسيون ديال E. هذا هو لا لوا دوم E est égal U sur R. Alors, avec E est égal donc 40 volts divisé par 400 ohms, ça veut dire U هي 40 و R هي 400 ohms. Donc E est égal 0,1 ampère. puisque أنا طالبينو منا حتى بالملي أمبير، دونك نحول هذه للملي أمبير غادي نضربها في 1000 باش تعطينا 100 ملي أمبير. Deuxième question. Un conducteur ohmique est traversé par un courant d'intensité de 10 mA quand il a soumis à une tension de 20 volts. Calculez la valeur de sa résistance. Alors, on a un conducteur ohmique qui doit nous un courant d'intensité 10 mA هاد المرة بالملي quand il a soumis اللي كيخضع لنا لواحد التوتر ديال 20 فولت. دابا نحسبوا لا ريزيستانس ديالو هاد المرة. Alors la solution, on applique la relation suivante, اللي هو لوا دوم toujours R est égal U sur I. Attention aux unités. Alors دائما فين ما خدمنا بشي غولاسيون كيف ما كانت خاصنا نحافظ على لي زونيتي. دائما كناخذ دي زونيتي اللي هما انترناسيونال. سي بون. Alors les données اللي عندنا U هي 20 فولت E هي 10 000 امبير، خاصني نحولها لامبير باش تعطينا 0,01 امبير. Alors, application numérique, R est égal 20 divisé par 0,01, R est égal 2000 ohms. Donc, on dit le résultat. Et le troisième exercice, un conducteur ohmique de résistance 1000 ohms est parcouru par un courant de 220 mA. À quelle tension a-t-il soumis? يعني غنحسب هنايا التونسيون، عطينا l'intensité وعطينا la résistance. Alors ملي كنستعمل لا غولاسيون دائما كيكون عندي واحد لانكوني في لا غولاسيون لان هي فيها 3 بارامتر، فيها U و R و A. ضروري واحد فيهم اللي كيكون انكوني والاخرين خاصهم يكونوا معروفين.
avec E est égal 200 mA, نحولها l'ampère باش تعطينا 0,22. L'application numérique R est égal 1000 multiplié par 0,22 est égal 220 volts. Alors la puissance électrique, c'est la deuxième notion. Je vais نعرف la puissance électrique. أول حاجة خاصنا نعرف notion de la puissance électrique. يعني المفهوم ديال la puissance. شنو كتعني la puissance électrique? C'est une grandeur physique qui se note avec la lettre P باش كنرمز ديال P اللي جات من la puissance P. Exprime la performance d'un appareil électrique. كتعني ليا واحد المدى ديال الاشتغال ياك ديال les appareils soit l'éclairage ou bien le chauffage etc. كل واحد المهمة ديالو. Sous unité ou bien sans unité, dans le système international s'exprime en watts. يعني كنرمزوا ليه BW. L'unité internationale de la puissance هي الوات. Alors عندي هنا واحد دي زيكزامبل ديال لا كونفيرسيون ديال التحويل. الا كانت عندي 2 ملي وات راه بحال كنقول 2 ملم اللي هي 0.002 وات. 8 كيلو وات اللي هي 8000 وات بيان سور. هنايا كاين واحد لونيتي اللي هي جيجا وات. دونك ممكن نسمع الجيجا وات راه هي باش شحال كتساوي من الوات. حنا غادي نشوفوها دابا. ناخذ واحد ليكزامبل ديال 5 جيجا وات اللي فيها 5000 ميجا وات. هاد الميجا وات صار من الجيجا وات بيناتهم 1000. يعني 1 جيجا وات راه هي 1000 ميجا وات. سي بون هي 5000. الوغ من الميجا وات باش ندوز للوات بيان سور راها 6 ديال الزيروات من الميجا وات للوات. سي بون. الوغ من الجيجا وات باش ندوز للوات اللي هي وراها 9 زيروات. صافي دير عندي هنايا 5 المليار وات اللي هي 5 فوا 10 لا بويسونس 9 وات. ممكن توقفوا الفيديو وتركزوا مزيان على هاد لي زونيتي هادي خاصكم تعرفوهم. الميلي وات مع الميجا وات. شوف الميلي وات راه ام مينيسكول والميجا وات ام مايوسكول. سي بون. الوغ لا بويسونس الكتريك كونسومي باغ ان اباري الكتريك. دابا غنمشيو نشوفوا كيفاش كتكون لا بويسونس الكتريك المستهلكه من طرف واحد لاباري الكتريك. واحد لاباري الكتريك كيما كان. دونك اش كنطبق عليه؟ كنطبق ليه لا غولاسيون سويفون بي تيغال او فوا اي. شنو كتعني هي بي؟ هي لا بويسونس كونسومي باغ هذاك لاباراي اللي كتكون بالوات. او هي لا طونسيون اللي كتكون ما بين مربطي هذاك لاباراي ياك اللي كتكون بالفولت اللي كنحسبوها بيان سور بالفولتمتر. اي هي لانتونسيتي دو كورون الكتريك ترافيرسون لاباراي ان امبير. هي داك الكورون اللي كيدخل لينا لهذاك لاباراي بيان سور اللي كتكون بالامبير. مي فيت اتونسيون هنايا واحد المساله اللي خاصنا نعرفوها هو ان هاد لا غولاسيون هادي الي ابليكابل فاش في لي زاباراي اللي هما كيخدموا بالكورون كونتيني. سي بون. هذه كتخدم في لي زاباراي كاملين اللي كيخدموا بالكورون بيان لا طونسيون كونتيني. اما لي زاباراي qui ont fonction par une tension alternative راه كتخدم فقط في لي زاباراي اللي ما فيهمش لي موتور. يعني كتخدم غير في لي زاباراي اللي كيكون فيهم لا ريزيستونس الكتريك. هذه هضرنا عليها في الكور. حنا اللي كيهمنا هو كنعرفوا كيفاش كنخدموا في لا غولاسيون. هذا هو الملخص كيكون بحال هكا كيكون سامبل. ولا شي حاجه ما فهمتوش ممكن ترجعوا الفيديوهات اللي قبل ديال لا بويسونس الكتريك وراني مديطاي مزيان في هذا الامر هذا ديال هاد لا غولاسيون امتى كنخدموا بها وامتى ما كتصلحش لينا. Alors, application. Un radiateur électrique caractérisé par les indications suivantes. واحد الرادياتور فيه 220 فولت 6,5 ampères. Il fonctionne d'une façon normale sous une tension de 220 volts. Alors, que signifient les valeurs enregistrées dans le radiateur? اشنو كيعنوا لينا هاد لي فالور هادو؟ يعني شنو المعنى ديالهم 220 فولت 6.5 ampères. Et calculer la puissance électrique consommée par ce radiateur en watts et en kilowatts. Alors les réponses. La signification de 220 volts, bien sûr, représente la tension électrique normale et 6,5 ampères, pardon, il y a ampères, mais chez volt. Je vais corriger. Donc, ampères. Représente l'intensité électrique normale. C'est bon. Deuxième. La puissance électrique, d'après la relation P est égal U fois E. Donc, la relation que nous avons P est égal U fois E. Application électrique, donc P est égal 220 multiplié par 6,5. Donc, c'est l'ampère et le volt. C'est l'unité internationale. Donc, il y a 1400
30 واط اللي هي بنحولوها للكيلووات لأن مطلوب مننا بالكيلووات اللي هي 1,43 كيلو وات. راه الكيلووات بحالها بحال الكيلومتر الخان ديك لاكاز اللي فيها الكيلووات هي اللي فيها الكيلومتر هي فيها الكيلو جول اكسيتيرا. Alors d'abord on va voir la puissance électrique d'un appareil de chauffage. Donc هنايا كناخذ غير les éléments اللي هما importants اللي خاصنا نعرفوهم في les leçons. Alors la puissance électrique consommée par l'appareil de chauffage هي P est égal à U fois I. Donc هذه كنعرفوها. Puisque هذا l'appareil de chauffage contient une résistance لأنك تسخن donc فيها واحد la résistance هي اللي عندها la responsabilité pour transformer l'électricité en l'énergie thermique donc dont elle a soumis à la loi d'Ohm. Donc مادام أن فيها résistance إذا كتخضع لنا قانون أوم اللي هي loi d'Ohm U est égal R fois I وعندنا هاد ال U هادي راه هي هاد R fois I d'après la relation 1 et 2 on peut écrire P est égal à E fois E est égal à R fois E fois E donc P est égal R fois E au carré يعني عادو اللي عندنا هنايا P كتساوي عندنا هاد ال U راه هي هادي donc هي هادي كاملة وبقات عندنا E في E donc R في E au carré avec P c'est la puissance en watts la résistance électrique هي R en ohm et l'intensité du courant en ampères. Alors la puissance consommée par une installation دابا عندنا واحد الانستالاسيون في الدار ملي كيكون عندنا بزاف ديال لي زاباراي اوكي بغينا نعرفوا لا بويسونس توتال ا كونديسيون كو ان لي زاباراي خاص يكونوا خدامين في نفس الوقت. Alors la puissance électrique totale consommée par l'installation est égale à la somme des puissances consommées par chaque appareil يعني المجموع ديالهم ولكن خاص يكونوا هاد لي زاباراي مخدمينهم في نفس الوقت. هي شنو هي لا بويسونس توتال هي لا بويسونس ديال لاباري الاولى زائد لا بويسونس ديال لاباري الثانيه زائد الثالثه زائد الرابعه كان عندهم واحد ا كونديسيون كنا ان هاد لي بويسونس خاص يكون عندهم نفس لونيتي يعني اللي كنت غادي نخدم بالوات نجمعهم كاملين الوات كنت غادي نخدم بالكيلووات خاصني نجمع الكيلووات اكسيتيرا سي بون. بحال مثلا غادي نخدم انايا في المتر راه ميمكنش نجمع المتر مع السنتيمتر خاص يكون عندي نفس لونيتي. Très bien. Alors, exercice d'application. Un restaurant il contient des appareils électriques suivants. Un four électrique, les indications ديالهم هي 220 volts 1,5 kW, etc. Télévision d'écran plate, chauffe-eau, etc. كل واحد عنده واحد l'indication ديالو. C'est bon. غير هنايا في attention هنايا بالنسبة للفور إلكتريك في 1,2 كيلووات. دونك هنايا راه ماشي unité internationale راه هنايا محولينو الكيلو واحد l'unité اللي هي الملتيبل ديال الوات. Alors, on fonctionne tous ces appareils en même temps. خدمنا des appareils في نفس الوقت. La première question, calculer la puissance électrique totale PT consommée par ces appareils. Deuxième question, calculer l'intensité du courant électrique et traversant le four électrique pendant son fonctionnement normal. يعني غادي نحسبوا l'intensité du courant électrique et traversant اللي كدوزينا من هذاك الفور électrique خلال المدة ديال الاشتغال ديالو في حالة عادية. Et calculer, troisième question, calculer la résistance électrique de ce four électrique. Alors les réponses, أول حاجة la puissance totale. كيفاش غنحسبوا la puissance totale puisque les appareils راهما ils fonctionnent en même temps. Donc il y a P1 ديال four, P2 ديال télévision, P3 ديال chauffe-eau. يعني la somme ديال les puissances. P1 plus P2 plus P3. Alors le P1 هي 1,2 كيلو 400 اللي هي كيلووات ديال بي 2 بي 3 1800. الوغ دابا مشيت درت الكونفيرسيون قلت لكم انا ما خاصهاش تبقى عندي بالكيلووات خاصني نحولها للوات باش يكون عندنا لا ميم يونيتي. دونك هنايا 1200 دونك 400 هي بقات عندنا هنايا عندي 1800 اكسيتيرا اللي هي تيغال 3400 وات. الوغ في الدوزيام كيسيون مطلوب مني نحسب l'intensité du courant traversant le four. Alors la relation اللي كنخدم بها اللي هي P égale U fois E ولا بغينا E هي P sur E. دونك عندي هنايا ال P هي 1,2 كيلووات دونك خاصني نحولها للوات دونك هي 1200 و E هي 220 دونك بقات عندي هنايا غير l'application numérique E est égal 1200 divisé par 220 اللي هي 5,45 ampères. Troisième question مطلوب مني نحسب la résistance électrique ديال هاد لو فور هذا. D'après la loi d'Ohm U est égal R fois E on peut écrire R est égal E U sur E.
avec U هي 220 اللي كاين عندنا هي لا طونسيون entre les bornes ديال هذا الفو هذا اي est égal 5,45 اللي كنا ديجا حسبناها دونك ها هي حسبناها هنايا بقات عندنا غير لابليكاسيون numérique R est égal 220 volts divisé par 5,45 ampères est égal 40,37 ohms. D'abord, on a la dernière leçon, c'est l'énergie électrique. Ce qui est important dans cette leçon, c'est la notion d'énergie électrique. Un appareil électrique de puissance nominale P, عندنا واحد l'appareil فيها la puissance nominale أي appareil كاينة كنخدموا بها إلا عنده واحد la puissance nominale ديالها. Donc عندنا واحد l'appareil عندها la puissance nominale ديالها P fonctionne pendant une durée de temps. كنشغلوه خلال واحد المدة زمنية. Bien sûr, il consomme واحد énergie électrique, il est symbolisé par E. Quand on la mesure à l'aide d'un appareil électrique s'appelle le compteur électrique. Il a besoin de l'énergie. Bien sûr, on a un compteur électrique qui est installé dans la maison. Et qui affiche la valeur d'énergie consommée en kWh. Donc, l'appareil est calculé en kWh. Est-ce une unité d'énergie? Non, c'est une unité d'énergie. Mais c'est une unité d'énergie, bien sûr, les internationale, mais une unité les pratique pendant une certaine durée de temps. D'abord, je vais la relation entre E, P et T. E, il y a l'énergie électrique consommée par l'appareil. P, c'est la puissance électrique consommée par l'appareil. Et T, c'est le temps de fonctionnement de l'appareil. Alors, on a l'appareil électrique de puissance nominale P fonctionne pendant une durée T ou bien delta T. Donc, il consomme une énergie électrique E telle que عندنا واحد l'appareil P كنشغل واحد المدة زمنية كتستهلك لنا واحد l'énergie E. La relation باش كنحسبوها E est égal P fois T ou bien كنحسبوها E est égal U fois E. علاش؟ لأن P est égal U fois E راه شفناها في الدرس اللي قبل و bien شفناها في هاد لابارتي اللي كانت قبل. P est égal U fois E multiplié par le temps. Avec E, il y a l'énergie électrique exprimée en joules, P, la puissance électrique exprimée en watts, et la durée de fonctionnement T exprimée en secondes. Alors, l'unité internationale de l'énergie, c'est joule. Et on peut utiliser watt-heure comme unité pratique de l'énergie électrique. ممكن نستعملوا watt-heure comme unité pratique. Mais le joule a une unité internationale de l'énergie. Alors, شنو العلاقة ما بين الوات اور والجول؟ الجول هي الوات فوا سكوند، يعني الوات في السكوند راهي ريبريزونت الجول. إلا كانت عندنا واحد لا بويسونس وات وعندنا لو طون سكوند راه تعطينا بالجول. سي بون. الوغ الوات اور شنو كتعني ليا؟ إذا غنحول هاد الأور نحولها للسكوند اللي غتعطينا هي واحد اور اللي فيها 3600 سكوند. إذا لابد نحول ساعة للسكوند تعطينا هي 3600 واط فور سكوند. يعني جينيرالمون أن الوات اور اللي هي 3600 جول. سي بون. من هنا تبان لينا الوات اور بغيت نحولها للجول غادي نميتيبليها باغ 3600 فوالا ميتيبلي باغ 3600. إلا بغيت نحول الجول الوات اور on va diviser par 3600. Alors بالنسبة للكيلووات اور راه بحال الكيلو جول، بحال الكيلو اوم، بحال الكيلو وات اكسيتيرا. الكيلو وات اور اللي هي 1000 وات اور، الكيلو جول هي 1000 جول. هادو سو سون دي زونيتي او بيان لي كونفيرسيون ديال لي زونيتي. اكزامبل convertir les valeurs des énergies suivantes. alors ممكن توقف الفيديو تشوف هنايا تحاول مع هادو كيفاش انك تحولهم وابخي تشوف لا كوريكسيون. alors E est égal 2 kWh est égal 2000 Wh. E est égal 4 kJ est égal 4000 joules. Et 3 Wh est égal 3 fois 3600. donc هنايا حولت الأور حولتها للسكوند باش تعطينا هي 10800 جول اللي هي 10.8 كيلو جول. نبغي نحولوها حتى للكيلو جول مكاين حتى شي مشكل. الوغ هنايا بالنسبه 7200 جول اذا غتعطينا هنايا 7200
divisé par 3600 est égal 2 Wh est égal 0,002 kWh. باردون انا ما عطيتكمش لي زينيتي اللي باغي نحول ليهم. المهم جينيرالمون انك تفهم غير سميتو، ممكن انك تبدل غير هاد لي نيميرو هادو وتشوف شحال يخرج لك هنايا في هاد الريزولتا. Exercice d'application. On considère un fer à repasser واحد المكواد de puissance nominale اللي هي 1000 watts، عنده واحد la puissance ديالها 1000 watts، fonctionner sous une tension de 220 volts pendant une durée de temps 0,5 heures. Alors la première question, détermine l'énergie consommée par cet appareil au cours de son fonctionnement en watt-heure, kilowatt-heure, joule et kilojoule. Les réponses. Alors on sait que la relation suivante. E est égal P fois T, avec la puissance P est égal 1000 watts, et la durée de temps c'est T est égal 0,5 heures. Il حولناها bien sûr le seconde, il y a 0,5 multiplié par 3600 est égal 1800 secondes. Alors application numérique, E est égal 1000 watts multiplié par 0,5 là عطاتنا 500 watt heure. إذا خلينا هذه بالwatt heure. Donc conversion من watt heure حولنا الكيلووات heure, bien sûr 500 watt heure là il y a 0,5 kilowatt heure. Alors l'énergie en joule et kilojoule, on utilise deux méthodes, soit l'oula. On convertissait, ou bien convertit le temps en secondes, t est égal à 0,5 heures. On حولوا على السكوند تعطينا 1800 secondes اللي هي نفس لا ريلاسيون اللي خدمنا بها هنايا. Alors E est égal 1000 watts multiplié par 1800 secondes اللي غتعطينا هنايا اللي هي 18 وراها 4 50. سي بون. بالجول اللي غتعطينا هنايا 1800 كيلو جول. بغينا نحولوها غنمشيو منها 3 زيروات، ça veut dire on a divisé par 1000. Alors deuxième كنخدموا بلا deuxième relation اللي هي 500 watt heure اللي كتساوي لينا 500 on va la multiplier par 3600. اذا غنضربوها في 3600 كنا شفنا لا ريلاسيون اللي شفنا قبل كيفاش كنحولوا من الوات اور للجول، غتعطينا نفس لا ريلاسيون بريسيدونت اللي هي 1800 كيلو جول. اذا ممكن توقفوا الفيديو وتعاودوا هادشي تكتبوه مزيان وغيبان لكم كيفاش خدمنا هاد لا ميثود هادي او بيان هاد لي 3 ميثود. يعني لا كيسيون الاولى راه كان فيها او تيغال بي فوا تي تي، والثانيه لينيرجي جي اون كيلو جول، والثالثه خدمناها بالطريقه الثانيه. Alors l'énergie électrique consommée par des appareils de chauffage. Alors ملي كنهضرنا les appareils de chauffage, au moins des appareils contiennent de la résistance R. Donc عندنا بالنسبه اي appareil de chauffage عندها ممكن ابليكي فيها لا relation P égale R fois E au carré. هذه شفناها قبل ياك. Alors on sait que l'énergie électrique s'est créée. Donc on a fois l'énergie est égale à E est égale P fois T. Alors d'après la relation 1 et 2, on écrit E est égal R fois E au carré fois T. Donc هذه هي P كاملة multiplié par le temps. Avec R c'est la résistance et l'intensité du courant en ampère, T le temps en secondes et E en énergie c'est l'énergie en joule. D'abord on va voir le compteur électrique. Alors le compteur électrique est l'appareil pour mesurer l'énergie électrique. Donc ça veut dire l'énergie électrique mesurée par un compteur est donnée par la formule suivante. Donc compteur électrique في la constante كنا هضرنا عليها في الدرس، واحد لا كونستانت كتكون في الكونتور. كل كونتور عنده واحد لا كونستانت ديالو، وهاد ان هو لو نومبر ديال لو تور ديال الديسك اللي كاين فيه. كاين واحد الديسك كيدور، وهاد الانرجي هي واحد الانرجي كونسومي اللي كتحسب لنا بالوات اور ماشي بالجول، كتحسب بالوات اور. سي بون. هادي بالنسبه لليونيتي ديالها كتلقاوها بالوات اور بار سور. بالنسبه هذوك لي نيميرو اللي كيكونوا في الكونتور، هذوك لي نيميرو ديال الانرجي راه تلقاوهم بالكيلووات اور. غتلقاو الفوق مكتوبه الكيلووات اور، يا اما الفوق يا اما تحت من هذاك لي نيميرو غتلقاه كيحسب بالكيلووات اور. حنا غير نحسبوا بالوات اور. الكيلووات اور راه هي 1000 وات اور. Alors une application, un disque du compteur électrique fait 200 tours pendant 2 heures au cours de fonctionnement d'un téléviseur chaque jour. يعني à chaque jour كنخدموا واحد التلفزيون اللي هو خلال مده زمنيه ديال 2 سوايع. sachant que la constante de compteur électrique هاد لو كونتور هذا فيه
واحد لا constante C est égal 2,5 Wh par tour مكتوبة فيه. Calcule l'énergie consommée par cet appareil pendant cette durée en kWh. Deuxième question, déterminer la puissance nominale de cet appareil en watts et kilowatts. Et troisième, on déduire la consommation énergétique de ce téléviseur pendant un mois. يعني غنمشي نحسبوا شحال كيستهلك لينا في الشهر هاد l'appareil هذا بالكيلوات اور. La quatrième question, calculer le coût de cette consommation pendant un mois, sachant que le prix d'un kilowattheure واحد درهم. إذا دابا نمشي نحسبوا شحال غادي نخلص عليه خلال في الشهر. إلا كنت كنخلص أنايا واحد درهم على كل كيلو وات اور. Alors les réponses, on sait que E est égal N fois C. هذه la relation نخدم بها لأني خدام في الكونتور عنده عطينا في les données عطيني le nombre de tours عطيني le constante. Donc il suffit d'appliquer la relation E est égal N fois C. L'application numérique E est égal 200 tours. في الconstante اللي هي C هي 2,5 وات اور. On va simplifier tour par tour غتبقى لينا هنايا 500 وات اور اللي هي 0,5 كيلووات اور. Alors 2, selon la relation suivante, E est égal P fois T اللي هي بين P هي E divisé par T. Application numérique. Donc E هي 500 وات اور اللي كنا حسبناها هي E فين هي divisé par 2 heures pardon est égal 250 watts. إذا باش نحسبوا la puissance ديال التلفزيون اللي هي 0,25 kilowatt. Troisième, ce téléviseur consomme une énergie E est égal 0,5 kWh. Donc l'énergie elle est consommée par cet appareil اللي هي 0,5 kWh pendant chaque jour. إذا كل نهار كيستهلك لنا 0,5. Alors لو بغينا خلال 30 يوم شحال غادي يستهلك لنا هاد l'appareil. Il faut multiplier 0,5 kWh fois 30 jours est égal 15 kWh. يعني هاد l'appareil كتكونسومي لنا 15 kWh par mois. Alors d'abord le coût de cette consommation et on utilise règle de 3. Il est كنا كنخلصوا واحد درهم على كل kWh. Alors 15 kWh شحال نخلص على واحد x اللي هي la règle de 3. 15 multiplié par 1 divisé par 1, donc 15 x est égal 1 fois 15 divisé par 1 est égal 15 dirhams. Alors exercice général. Dans une installation domestique, يعني في واحد l'installation ديال الدار, on fait fonctionner pendant une demi-heure. يعني واحد نص ساعة غادي نخدم دي زاباراي في هاد l'installation هذه. شحال المدة الزمنية؟ نص ساعة. Alors شنو هما دي زاباراي اللي غادي نخدم انايا؟ شوفوا فيغ باسي اي 4 لومب. يعني كل واحد عنده لانديكاسيون ديالو. اذا ممكن توقف الفيديو تشوف لي زانديكاسيون ديال كل واحد فيهم كيفاش شحال مكتوبة عنده. Alors, l'énergie consommée, باش نحسب l'énergie consommée, il faut appliquer E est égal P fois T. Donc, on a بالنسبة للأولى E est égal 2000 watts multiplié par 0,5 est égal 1000 watt heure. الثانية نفس la relation اللي غادي نابليكي هي فين هي 0,5 multiplié par 800 تعطينا 400 etc. Donc هنايا في هاد لوكا عندي هنايا 4 لومب. يعني كل لومب فيه 100. إذا غادي نضرب 4 ديال لي لومب في 100 باش تعطينا هنايا 400 وخدمناه نص ساعة. إذا عطاتنا هنايا 200 وات اور. الوغ إلا مشينا جمعنا هاد لي زينيرجي من نجمعوا هاد لي زينيرجي لأن الأول كيكونسومي إنرجي والثاني كيكونسومي إنرجي والثالث اللي هما دي 4 لومب خدامين نفس المدة الزمنية تما كيكونسومي واحد إنرجي ديال 200 وات اور. إلا غنجمعوا لي زينيرجي كاملين كيف ما درنا ملي كنا كنجمعوا لي بويسونس نفس الشيء هنا نجمعوا لي زينيرجي باش تعطينا 1600 وات اور. دونك هنايا ملي ابليكينا ديك لا غولاسيون ديال او تيغال بي فوا تي عطاتنا لا غولاسيون ديال عطاتنا واحد الريزولطا ديال 1600 وات اور. Alors deuxième question, déterminer la valeur d'énergie électrique enregistrée par le compteur. Alors نفس الشيء حنا مخدمين هذوك لي زاباراي غنمشيو دابا نخرجوا للكونتور نشوفوا شنو كان فيه ونشوفوا شنو هي الريزولطا اللي غادي يعطينا. الوغ الكونتور كانت فيه في ليطا انيسيال كانت فيه 1250.5 كيلووات اور اللي كانت مكتوبه في الكونتور. من بعد نص ساعه لقينا الكونتور مكتوبه فيه 1252.1 كيلووات اور. وعندنا الكونتور هذا عنده واحد لا كونستون ديالو ها هي في المكتوبه 2 وات اور بار تور. ها هي فين كاتبها لا كونستون باش تبان لكم مزيان. هذا في الديبي وهذا في لا فان. الوغ باش كنحسبوا لينيرجي كونسومي اذا
غندير واحد لا سوستراكسيون، يعني ليطا فينال داكشي اللي لقيتو مكتوب في الاخر ناقص داكشي اللي لقيتو مكتوب في الاول باش نعرف لا ديفيرونس ما بيناتهم. اذا 1252.1 كيلو وات اور موان 1250.5 كيلو وات اور اللي عطينا 1.6 كيلو وات اور، لان هذاك يخدم بالكيلو وات اور. الا حولنا الوات اور عطاتنا 1600. اذا نفس الريزولطا اللي لقينا قبل في لا كيسيون من حسبنا ب او ايتيغال بي فوا تي. الوغ دابا باش نشوفوا الحاله الثانيه. retrouver la valeur d'énergie consommée par ces appareils à l'aide des paramètres N et C. Donc نحسبوا انطلاقا من ديك البارامتر نستخدموهم N et C du compteur, sachant que le disque de ce compteur a effectué 800 tours pendant la durée de fonctionnement de ces appareils. Donc هاد الديسك هذا دار لنا 800 دوره ملي خدمنا دي زاباراي هذوك الكاملين خدمناهم في لا ميزون خلال مده زمنيه ديال 30 ساعه. الديسك دار لنا 800 دوره. دابا نمشي نحسبوا ديك لا غولاسيون او ايتيغال ان فوا سي اللي عطاتنا 800. ان هي 800 تور ملتيبلي باغ لا كونستانت اللي عندي هنايا هي 2 وات اور بار تور اللي عطاتنا 1600. حتى هي نفس الريزولتا اللي كانت لنا ونفس الريزولتا اللي كنا خدمنا بها بالاو. الوغ جينيرالمون كونكلوزيون جينيرال انرجي enregistré sur le compteur اللي كتساوي لنا بي توتال. هاد البي هذا ملي كنهضر على بي فوا تي راه بي توتال ديال لي زاباراي كاملين اللي مشتغلين. الا كانت وحده كنديرو بي 1، كانوا جوج كنديرو البي 1 زائد البي 2 كنجمعهم، 3 4 شحال عندي من اباراي اللي مشتغلين في نفس المده ونسطر عليها مزيان لي زاباراي اللي مشتغلين. اما اللي ما مشتغلاش ما عندي ما ندير بها، ما عنديش نحسبها. سي بون. هي بي توتال ملتيبلي باغ تي ايتيغال او فينال موان او انيسيال اللي كيعطي لينا ليكرون اللي كتعطي لينا ديال الكونتور ايتيغال ان فوا سي. هاد ان فوا سي كنشوفوا سي شحال كتساوي لينا الكونستانت ديال الكونتور et on va la multiplier par n le nombre de tours de disque. C'est bon. Et voilà. Donc هذا هو الريزومي جينيرال ديال l'électricité. Je pense ان الريزومي راه سهل. il faut savoir les relations اللي كاينين، كيفاش كنخدم بلا غولاسيون، شنو هو الدور ديال لا غولاسيون، امتى كنخدم بها. كنمشي نلاحظ لي دوني اللي عندي تما وكنحط لا غولاسيون اللي غنخدم بها. الكتريسيتي فيها ثلاثه ديال الدروس ساهلين، فيها لا ريزيستانس الكتريك، فيها لا بويسونس الكتريك، وفيها لينيرجي الكتريك. كل وحده كنعرف شنو هو غنخدم بها. الاولى غادي نخدم بلا غولاسيون اللي هو الوادوم اللي هو بلا ريزيستانس الكتريك الوادوم. الثانيه لا بويسونس الكتريك غادي نعرف بي ايتيغال يو فوا اي ونعرف امتى كنخدم بها وشنو هما لي الشروط باش كنخدم بها اكسيتيرا. في الثروازيام لو سون اللي هو انرجي الكتريك خاصني نعرف دوك لي غولاسيون نخدم بهم او ايتيغال بي فوا تي، ونخدم بلا غولاسيون اللي كتعلق لي بالكونتور اللي هي او ايتيغال ان فوا سي. هادو هما لي غولاسيون اللي ممكن نعرفهم. وبيان سور اللي كان عندي واحد لو نومبر اللي هو ديال واحد لينيرجي كونسومي باغ لي زاباراي اللي كيكونوا في على ميزون لي سو سون او بيان سي اون انرجي انريجستري دون ان كونتور. باش كنعرفها كنمشي للكونتور كنشوف في واحد اللحظه شحال عندي، ومن بعد ملي كنشغل هذوك لي زاباراي كنمشي نقلب نرجع للكونتور. ملي كنوقفهم نرجع للكونتور نشوف شحال فيه. ديك الساعه كندير لا ديفيرونس باش كنعرف هذيك لينيرجي كونسومي باغ لونسومبل ديال لي زاباراي انستالي او بيان فونكسيون en même temps dans la maison. نتمنى لكم التوفيق ان شاء الله تعالى، وما تنساوش انكم تابوناو في هاد لاشين هذه باش دائما يبقى يوصلكم الفيديو، وان شاء الله غنبقاو اون كونتاكت باش على حساب التمارين اكسيتيرا. واللي عنده شي سؤال واللي عنده شي حاجه يخليها في الكومونتير ونجاوبوا في اقرب وقت، ما كاين حتى شي مشكل. والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.